Deka na ngaca sosole ngaci atapa ngaca panjawat pin. Imam Azza ziyarat pubas ya qazaqraja qurbatan ilallah jere. Ya mus ya dina eltipulana ngaca apasu yurine di eltipulan ati yot kanun sakas ta kores kas kanun bakani darang sang ben yot darang mana sakas. Inshallah sakas ben duktuk. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال رسول الله صلى الله عليه وآله وسلم إذا ظهرت البدع في أمته فليظهر العالم علمه فإن لم يفعل فعليه لعنة الله. Peygamber Ekrem sallallahu aleyhi ve alihi ve sellem şakkusiz ulema kulla khitab bese keselmius namsan ni ummeti darmiyani anusukçi gisiz bit açık şinzes narikna deci peygamberna ale peygamberi şakbi keseli mutabik met kançik agar süzzes narikna علما کنی که واجب این و جو مزر گی مطلب پو باطل این گی مطلب پو پیغمبری منظره علما کنی که این ظاهر باید باید پو اگر نمسا علما کنی تذکر متنز اسنارک نا پیغمبری فیقوز کسلموس فعلیه لعنت الله خدای لعنت پو اوده علما کنی که نسیز عرض بد که دچی سوال کا تو بس دو اپو محمد زرنچیک حبیب صاحب حبیب زرکنچی سیز اپی کنا سوال بسه دون جواب پون پخش بنو حبیب صاحب یران لا معلوم سون یران لا جواب تانگنو یعنی سوال پولا اپو محمد نالو تبدون إن من لو تبدون انقلاب سيد حيدر شروع سوسه دي سيد حيدر زال مزل حكم تنسي لو نيسي زالا أبو لو تبدون يتبين لو تبدون سوسه پنجابی انو کلب سوگی عمل کن بزدره أبو سيز ديتيك لو چیک کم نشیوی ناسیز پیروی بنچیک اپوی اسومانا اپو سید هداری استسکانی عمل بنچیوت ایسا قسان عمل بن دکتوک زیر یران لزیس سید هداری دستوراتی که داره عمل بنچیوت و عمل اینسا قسان بن دکتوک زیر اپو سیزر بچیک نا دو بق چیکلا نا اپو شکل زالا اصلا عمل مبادر کن کنی فرد جو جواب این اپوی جس پر اپو جواب این اپوسیس زر نقده نچاز ده زمان پنو دستوری که عمل بندوک سن داره مثلا شی پیوت پیل زالا سنگ نچاز جس دستورات پون عمل بینیوز حبیب یاری اللہ نای اشکال پودو این یاری سیز چیا سوال مباین یاری اولی که سوال بوز آیا سید حیدر رضاوی دون پوی تابع بکن کلا چیا کذاب لقب سونسین جو سوال بوش چه کذاب زرین نیسرسی لقب سون کذاب گی تقچس بو چه تقسین و علت بو چی اینجو کذاب تقچس بو کذابیت تقچس بو و نمگی کذاب زر شروع سون تاریخ بو نمین نم نا کذابیت زر تقس فرون نکا فارونا تا پرکچیک ساق بولا لقب سون دی انقلاب بو دزل نقده انقلاب سید هداری کنا کذابیه یا یقمپا پالتی بولا کاریا و گومه گی پالتی نیز بایوت بیوت بو شیعی درمیان یانو سوسون لذا سوال بد آیا چی باید در بیوت بو چی عمل باید در بیوت بو اونا آقی کنا آیا آغاز فیق باید می باید آغاز زیارت باید می باید زره
دی سوالات بو ده دشتی کاریلان مهم این میاد پی اشکالات بو گی گروه نیست بو داره سومن کذابیا پولا انجمن صاحب زمان تقسان دو علت بو چی انسو کوشش بولگی سوال بکن کن شیعه علی ابن ابی طالب جوان کن دچک بدعتنا دین اسلام یا نومت کنی مطالب کن خدا و رسول کسال مطابق من کن کن پخش باید پیشیتی آنو چی برگوش نتیز بند برگوش شیعه علی ابن ابی طالب افضل الصلاة والسلامی درمیان آنو جی باطل کن ترک بسه اتحاد باید پی کوشش بی بدل نشیر بید و جو دچک خود سین هداری باریانو جی در پویونس آیت الله سید محسن حکیمی طرفنا و خوری هم شاگیر این منان سید حکیمی جی حساب بیون اگر ادعا در حال عقل و شعور از شما صادر شده باشد خلاف شرع و مرتکب شده خلاف شرع اینزره و اگر بعد از وصول این نامه شق بله باید بیل زلن که تو شروع بزش نارگ نه ین کوری از دعاوی باطلاتان دست بر نداشته اگر لقمالنزش نه حکم با کفر و ارتداد شما نمود جه حساب بو مطلب این باید بی مطلب پولا داره سامت پوشیده بسه نه فقط زیارت بعد آباد زره اگه حکیمی بیا پوشیز کوی دوربار یا نماسون زره بیاد حکم پو اگه حکیمی بیا پوشی حکم دست با از سید مذکور دوری جوین من دخل نسید هداری شدیانا دوری سو از مجالس و محافل باطله و بدعتهای و نمایت من دخل نکوی بس باید بی کوی مجالس و محافل دنیا مسون کوی بدعت کنیاد مبازر باید بی جی حساب بزر با اما دی مخالفت یانو کوی اسومانا هم عنایت باید بی وقت یانو عمل با شی باید بی زلسانا دی عمل یانو تومه و الا دو آیه فیق باتا می باد دو در باید بنو خونه دچی معویاسیز نماز جمعه بودی جغلا انجام تنظیمتا شیخ باسما باز روزا دوکسما دوکس مسلمانی دی زمریان کن بحثمت آیا دین پیانو بدعت پیسما پیس در بین شیعه علی ابن ابی طالب یانو تفرقات سبتاس جو لذا در جی اپو محمد جی سوال واسه جی انصار گون تکرار بنو و حال اینکه جی انصار بو خود انگسنو شخ پیانو دونو غت ذکرستون خود کلسیز اگه حکیمی شیدیانو سوال بسه دو آیا نسیز گوزر و نینچین من زن سوال من آیا جواب یوسا جواب مایوس لذا جی انصار بو دنان سرزرد و اول انقلابی کنا انصار و حاضرون زرنگا چا زرد جی مطلب بو دیکنا از جمیع عالم بو اما انجمن مطلب بو مقابل من کن کلا حاسد بون کاریات است خود کنا شهر بون جنو زرنگوده لذا انشاءاللہ نی عرض بو حبیب صاحب لین انشاءاللہ آینده جی سرما اپونی کنا عمل پوٹی چاز اننا هم آیا جو اشتیانو نا بدعتی سواجر سومین یا مسومین چیه مدن لکذابیه تقسمین چیه مثلا جی گروتیک پو یغما زره کذاب کاریا زره کیا سومین جو آیا اصل چی این من تحمت تقسمینا یا جو سوز دسپین زر باید پی جو سوال بار گسوک ورحمة الله وبركاته اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى